بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ وبارک وسلم۔ ما شما گوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمراہیں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم سیرت ءَ گوش دارگ ءَ ایں۔ ما شما زانت رسول اللہ صلی اللہ علیہ وسلم وت صحابیاں، 30,000 صحابی گوں رسول اللہ ہمراہ بی، دراتکاں جنگ تبوک ءَ۔ تبوک چہ مدینہ ءَ بازیں فاصلہ ای ہستیں۔ یہ درائیں وقت گرماگ وقت ءَ، سال تنگی سال ءَ۔ پہ یہ وقتی رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابہ گوشتن رئیں تبوک ءَ جہاد کنیں گوں مستریں دشمن اسلام ءَ، مستریں قوت اسلام یہ وقت ءَ روم ءَ۔ ہنچو اللہ سبحانہ و تعالی امر کتہ مؤمنان، مسلمانان جہاد بکنے۔ ہمے نیت ءَ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دراتک۔ خاصتاً ہمے بادشاہ، روم بادشاہ بازیں جیش لشکری جمائی کتگ، ہنچو خبر آتک رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم گوشا رسے یہ لوٹاں، یہ جیش جمع لوٹاں بیائیں مدینہ یا۔ فہمی وہدی رسول اللہ صلی اللہ علیہ وسلم لوٹی در کپی، لہتی منافق ہست مدینہ ءَ یک مسیتے بست، شان مقصد ما یہ مسیت ءَ بندیں، بلی مسلمان جماعت دو جاگاہ بی، بلی مسلمانان جماعت فرقہ درمیان پیداش بی، ہمدا مسجد قبائیں، آ دست مسجد قبا یک مسیتے بست ہمشان۔ دعوت دا گوشت، یا رسول اللہ، ما مسیتے بست، بیا مئے مسیت ءَ نماز کن۔ شان مقصد ہر بر رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم یہ مسیت ءَ نماز کن، یہ مسیت رند شرعی مسیتے بی، رند ہر کس گوشی یہ جاگاہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نماز کتہ۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشتی، من تیاری کنگایوں، غزوہ تبوک کریں، ہر با آتکیں واپس چاریں انشاءاللہ۔ فدراتکن، ما شما زانت یہ غزوہ تبوک ءَ یہ راہا بازیں قصت احداث ہست، چیزے ما گوشتن، باز چیز ما نگوشت۔ پدن تبوک ءَ 20 روچ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نشت، ہمدا باز قصہ ما شما نگوشت، بازیں احداث بیتہ ما شما نگوشتگاں، بازیں ہم گوشتہ، ہر ما درستاں بنندیں بگوشیں۔ بے شک یہ قصہ سک طولانی بی۔ دراہیں ساعت، دراہیں لحظہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نور ءَ، دراہیں حبر رسول اللہ صلی اللہ علیہ وسلم یک نوریں حبر ءَ۔ نندگ پادایگ رسول اللہ صلی اللہ علیہ وسلم درو حکمیں پادگ ءَ، حکمیں نندگ ءَ۔ فیک روچے عقبہ بن عامر رضی اللہ عنہ گوشی، مارا رسول اللہ صلی اللہ علیہ وسلم راہ داتگا ہوشتراں چریں، ہمدا تبوکا نشتگاں۔ گوشی، من بوت ہوشتر ہمیں من بہر من وار من بوت چارینتم۔ رند واپس من کایوں، من گندو رسول اللہ صلی اللہ علیہ وسلم درو مردم جمع ایں، رسول اللہ نشتہ واز کنگے، مردماں نصیحت کنگے، سوج دیگے۔ گوشی، من زیت زیتی آتکوں۔ ہمے دیوان ءَ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرا نشتو، ہمے دیوان ءَ نشتو۔ ما اشکو رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ حدیث ءَ گوشگ ءَ، من توضأ فأحسن الوضوء ثم صلى ركعتين أقبل بهما على الله بقلبه ووجهه وجبت له الجنة۔ گوشی رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم گوشی، ہر کہ وت وضو بگری، وضو ءَ شری سرا بگری، احسان گوما بگری، رند دو رکعت بوانی، یہ دوئیں رکعتاں ہچ دنیا خیالات فکر مبیتی، و دلی و جان درو اللہ نیمگا ببی، اللہ سبحانہ و تعالی اشیا حق داتیں جنت برات واجب کن جنتی ببا۔ فگوشت، من یہ حدیث اشکو، من گو سبحان اللہ، چشیں وشیں حدیث، چشیں وشیں حدیث، چی بے وہد آتکگا عقبہ یہ وازا رسول اللہ مجلسا۔ فگوشتی رند ما اشکو یکے گوشگیں تو پیسر نیاتکے، چہ یہ حدیثا وشتریں حدیثی رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم گوشت۔ گوشتی من چی گوشت؟ چارو من کئے من ہبر کنگے؟ من دی عمر بن خطاب رضی اللہ عنہ نشتہ۔ گوشتی تو پیسرا بیاتکیں، پیسرتریں حدیث وشتریں۔ من گو بأبی و انت امی یا عمر، چی گو رسول اللہ، چی حدیثی گوشت من بزانو؟ گوشی رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشت، من توضأ فأحسن الوضوء ثم قال: اشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله، فتحت له ابواب الجنة الثمانية يدخل من ايها شاء۔ ہر کس بگوشی، وضوء بگری، شری سرا وضوء بگری، رد بگوشی، اشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله، وضوء رد یہ دعایا بوانی، گوشی رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشت، ہمینچو مز، ہمینچو ثواب رسی، ہشتیں جنت دروازگ آئی واسطہ پچ با۔ فشی مانا یک یہ مزنیں ذکری، عظیمیں ذکری، ما شما حفاظت بکنیں یہ ذکرا، کوشش بکنیں ہچبر یہ ذکرا انگار مکنیں، ہمیشہ وضوء کو، وضوء وتی برابر بکنیں۔ ہنچو رسول اللہ صلی اللہ علیہ وسلم وضو کتا، کاملیں جاگاہاں بشودیں، اسراف مکنیں آپا، آپ باز مزیریں، آپ باز زیرگ، آپ نل پچ کنگ، آپ ریچگ، یہ خلاف سنت احسان وضو نہ۔ آپ کم بزیریں، دراہیں اعضاء بشودیں، سنت سرا رند بگوشیں، اشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله، اشیا یاد بکنیں۔ بسو سکنی و ہر کس مسلمانی ہست یہ حدیثا برسینے۔ یہ عظیمی حدیثے، چشیں حدیث، یعنی کم حدیث ہست کہ یہ منزلتا، یہ درجتا، یہ فضلا، یہ خاصتاً ہنی ما شما رمضان وتارا سیئیں روچ رمضان یہ چیزا یاد بکنے، یہ حدیثا عمل بکنے، یہ حدیثا مردمان سوج بدئے، چہ وت زندگیا وشی ہشتمی جنت دروازہ انسان واسطہ، یعنی مانا اشی جنت روتے بے حساب کتابا۔ واللہ سبحانہ وتعالی کریم عظیم۔ وش رسول اللہ ہم روچ واز کتا، تبلیغ کتا، نصیحت کتا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم وتی امتی۔ رند ہن جیش راہ دا، لہتی ایلات نیامی راہ دا، لہتی دومت الجندل راہ دا و انتظار کو۔ رند مستر ایلات، امارت ایلات مستر آتک رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرا۔ اتفاقی صلح کو، قبولی کو، یعنی حکم رسول اللہ حکم یہ ملکان سرا۔ جزیتی دا، قبولی کو من جزیت دیو، یہ نصارا مسیحی تا۔ قبولی کو جزیت دیگ۔ پدا آت رؤوبہ، یوحنا بن رؤبہ، اشیاء قبول کو جزیہ دا۔ و ہنچو بازی منطقہ یہ شمال جنوب آتکن گو صلح کو گو رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ رند ابو رسول اللہ راہ دا خالد بن ولید یک منطقی امارہ نامنی دومت الجندل، اشان بادشاہ نامنی اکیدر، گوشتی برو ہمودا ہمیں گندے، ہمیں بادشاہ وتی مردمی گونہ سیدا شتہ، گوک ہمیں وحشی گوک شتگ، ہمیں وحشیان گوکان گرا، یہ بلاہیں سیدہ، مزنیں سیدہ، گوک دابینہ، ہمشان شتہ ہمودا ہمشان شکارا۔ فشو رسول اللہ، خالد بن ولید، ہما جاگاہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم گوشتگہ، دیتی قبضی کو آرتی رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کرا۔ آرتی ہمدا رسول اللہ ہمیں دیوان آرت، گو رسول اللہ صلح کو، قبولی کو، جزیہ دیگ، یہ ملک، یہ جاگہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم زیر حکم مسلمانان حکم۔ رندا چند وقت رند یہ اتفاقی بیتا، یہ صلح بیتا۔ چہ ہمیں مدینہ مردمان رسول اللہ تبوک آرت، تبوک آتک، ہمیں وہدی رسول اللہ صلی اللہ علیہ وسلم درا چہ مدینہ، لہتی منافق ہستن واپس آتکن، معافی لوٹے، عذر لوٹتے، رسول اللہ قبول کتا، یہ نیاتکا۔ مسلمان، مؤمن، صادقین، لہتی ہما کمزور بیتگا، ہچ چیزی نیستگا، لنگا، کورا، لوچا، اشاں اللہ سبحانہ و تعالی معاف کو۔ لہتی ہچی نیستا، نہ زادی ہستا، نہ سواری ہستا، یہ ہاں اللہ سبحانہ و تعالی معاف کتا، ہمشان دل ہنچو درد بے انداز ناراحت ما پاش کپتیں یہ جہادا۔ سومی قسم مؤمن بیتگن، صادقین بیتگن، صالحین بیتگن، لیکن پاش کپتا، یعنی تکاسل حسابا، یعنی گوشتی مرچی رئیں باندا رئیں، ہنچو چہ پاش کپتا۔ یکے چہ اشاں نام نے ابو خیثمہ۔ ابو خیثمہ گوشتی مرچی من رون، رندا گوشتی باندا رون۔ چہ دو سئے روچ گوست، ہمے روچی شو وت باگا، دیتی دوئیں باگا، دو لوگی ہستیں، دو جنینی ہستیں، ہر جنینا یہ جاگہ باگ توکا برابر کتا، ورگی آرتا، نیبگی آرتا، یری کتا۔ رند اوشتات فکر کو، گوشتی، واللہ اے انصاف نہ، رسول اللہ جرند دراتکا، صحابہ جرند دراتکے۔ من گوشو مرچی باندا من پشت کپو چہ رسول اللہ ہمراہی و رسول اللہ جرند در بیتے۔ من شمئے کوٹیا من مرچی گدر مان نبو۔ من ولاکا، من زادا، من میچی توشگان تیاری کنے من در کپو۔ درات تہنا۔ وت سواری زو، وت زادی زو۔ درات۔ آتک رسے رسول اللہ یہ ساعت تبوکا، دراہ صحابہ تبوکا نشتگے۔ چہ دیر دیتے یک مردمی کلہ نشانی ظاہرے۔ رسول اللہ گو گوشت، یا رسول اللہ، یکے چہ دیر ظاہرے۔ گوشت رسول اللہ، کن ابا خیثمہ، بی بی ابا خیثمہ۔ رندہ چہ آتک رسے گوشت، یا رسول اللہ، ابو خیثمہ۔ و ہنچو ابو ذر ہمیں راہ، ہم راہ روگا ہوشتری بے انداز میچی کمزورہ، پدا ہوشتری راہ نشو، آخرا دیتی مجبور بی، ہوشتر منی نروتے، ہوشتر منی بنتر وارے، کوپی گیر کپ چہ ہوشترا وتی توشگ وتی زورتنتی، کوپگی کتم، درات پادان شو، تہنا شو پادان، یہ ورگ، یہ چیزی وت کوپگ سری کتم، یہ بلاہی مسافہ، یہ بلاہی راہ۔ و ہمیں پادا شو چہ آتک رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتاری رسینت، وتاری رسینت چہ دیر رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم گوشت ابو ذر، ابو ذر آتک رسے، گوشت رسول اللہ صلی اللہ علیہ وسلم، رحم اللہ ابا ذر، اتی وحیدا وسیموت وحیدا ویحشر وحیدا۔ تہنا آتک و ہنچو یک روچے کئے وفات بی، تہنا وفات بی، و ہنچو بعثہ کن، تہنا بعثہ بکن۔ فہنچو یہ حدیث ہم بیان کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ لیکن چہ یہ مؤمنان سئے نفر مرچی گوشت، مرچی رئیں، باندا رئیں، ہنچو چہ بیہی پش کپتہ زانتے ما ہنی بریں، نہ ما رسیں و ہم چش بلکہ واپس کئیتیں۔ شومانی گوما نشتہ، بے انداز ناراحتی گوما نشتہ۔ گوشی ما رئیں مدینہ تریں، ہچ کس نہ گندیں مدینہ توکا۔ یا مدینہ توکا ہما منافقی، ہر کس زان یہ منافقی ہمشی پش کپتہ، چو عبداللہ بن ابی بن سلول، ہمیں منافق ہمیں پش کپتگا، یا ہمیں کورے، لنگے، مستضعفی، ضعیفی مردمے، امکانی قدرتی نبیتہ، ہمیں سر آتکگا۔ الا ہما مردم رسول اللہ وت واپس کتا۔ یکی چہ مردماں صحابی جلیلی عظیمی اسلام توکا مجاہدی نامنی محمد بن مسلمہ، رسول اللہ ہمیں وہدی درات مدینہ شہر مستری کو۔ گوشتی تو حاکم مدینہ، من چہ واپس بیوں۔ تو من رند من مسئول۔ محمد بن مسلمہ ہمدا کو۔ پدا علی بن ابی طالب آئی ناکو زاتیں ہم واپس کو، گوشتی تو بنند، من چوکان لوگیاں، وت چوکان مسئول، من اہل بیت تو مسئول ہمدا۔ فرندا ہمیں منافق ہمودا نشتگ تہ ما زانت مدینہ توکا بازیں منافقی ہستہ، ہمیں پش کپتگاں، عذر آرت۔ فگوشت، ہا، علی بن ابی طالب، ہمیں سببا رسول اللہ نبرت، رسول اللہ واسطہ یک مثال کلفتی استثقالی کو رسول اللہ، یعنی گران گوست بل ہمراہ بی، ہمدا نندینتی۔ پرچے نندینتی؟ مستر محمد بن سلمہ شہر مدینہ، پرچے شی نندینت؟ فگوش علی بن ابی طالب یہ حبر اشکو وت سلاح زو، وت سواری زو، شو رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ چہ رسول اللہ آتک رسے جرفا۔ جرف یعنی مدینہ ہلاس، ہمیں راہ مردم روتیں تبوک نام نی جرف۔ چہ مدینہ کلا دیرے۔ آتک جرفا رسیت، رسول اللہ دی گوشت، یا رسول اللہ گو، یا علی تو پرچے آتک من ترا نندینت مدینہ؟ گوشت، یا رسول اللہ، منافق چو گوشگایا؟ تو منا نندینتہ، تو یعنی یک گرانی سمجھے من تی ہمراہ استثقال کتہ منا، کلفت بورا دیتہ۔ گوشت، یا علی، اما ترضى ان تكون مني بمنزلة هارون من موسى؟ الا انه لا نبی بعدی۔ تو نہ لوٹے چہ منا ہنچو نزدیک ببے، چو ہارون چہ موسی نزدیک بیتہ۔ لیکن رند منا پیغمبر نیے۔ لیکن تو من کرا، من حسابا، چطور من دل گرانے، من ترا نندینتہ، من دل سرا گرانے، من دل سرا ہچ گران نیے۔ ہارون ہر بہ موسی دل سرا گران بیتہ، تو من دل سرا گرانے۔ واپس آتک، گوشتی، برو تو من ترا نندینتہ، فاطمہ واسطہ، چوکان واسطہ، من اہل بیت واسطہ ترا نندینتہ۔ واپس آتک، رند علی بن ابی طالب خوشی گوما، یک منقبہ، یک مزنی فضل، یک مزنی حدیث علی بن ابی طالب رضی اللہ عنہ باری یہ حدیث رسول اللہ گوشت۔ ہنچو رسول اللہ صلی اللہ علیہ وسلم مدت پورا بی تبوکا واپس آتک رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ تبوک ءَ واپس آتک۔ ہمے وہدی راہ ءَ پیداگ چہ تبوک ءَ چہ یک جاگاہے آتک، یک راہی کم و برزگیں راہی، چو کوہ کہ کم و برزگیں، ہمشی و راہی جہلی راہی، دراہیں گیشتر مردم ہمے جہلی راہ شتہ۔ لیکن رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمے برزیں راہ روگ ءَ، ہشتر سرا سوار ءَ، ہشتر مہار عمار بن یاسر دست ءَ، ہشتر پشتا حذیفہ بن الیمان ءَ۔ دگہ مردم درو جہلا شتہ۔ لہتے منافق ہمے گون تہ، 13، 12 نفر تہ ما شما زانت، گو ہمراہ بیتہ گو رسول اللہ، ایشان گو بیا ما شما ہنچیں وشیں واقعی ہنی، رسول اللہ یہ برزگ ءَ ما شما رہیں، ہشتر رسول اللہ ہشترا ترسینے، بلی جام جا کپ کن، چہ ہمے کوہ سرا کپ کن۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم وحی ذریعہ اللہ سبحانہ و تعالی حال دا۔ حال دا اللہ سبحانہ و تعالی حذیفہ بن یمانی راہ دا، گوشت برو ہمے میچیا لہتہ ہمشان ولاکان دیما بجا، وت زاناں۔ ولاکی جای درو تاتکا شتاں، زانتہ ما کشف بیتے، ما فضح بیتے۔ چی یہ جنگ ءِ نام نے الفاضحہ، یعنی منافق دراہیں فضح بیتہ، منافق درو زانگ بیتہ، ہر کہ پش کپ زانگ بی و ہر چی درات جنگ ہن زانگ بی۔ و ہمشاہاں طنز کو لہتے مسلمان، مؤمن، تاری قرآن، شاہاں ہمے جنگ توکا لہتے ہمشاہاں طنز کو۔ ما شما زانت پیسریگیں کیسے ءَ گوشتے، یہ ملا، یہ میں حافظ قرآن، ہاں، ورگا بے انداز ورا، وپسگا بے انداز وپسا، و جنگا چہ درستاں پیسر تچاں، جنگ نکناں۔ اللہ سبحانہ و تعالی رندا یہ خبر آتک رسول اللہ کرا، گوشتی شما چی خبر کتا؟ گوشی یا رسول اللہ، ما بچے گپ رپ کتا، کیسے آرتا، بلی مئے وقت گوزی، مئے راہ شرتر گوزی، ما ہمچے کیسے آرتا۔ گوشتی، أبالله ورسوله وآياته كنتم تستهزئون؟ اللہ سر استہزاء کنے، رسول اللہ استہزاء کنے، اللہ آیاتاں استہزاء کنے، اللہ صاحب قرآنا، حافظاً قرآنا شما استہزاء کنے۔ قد كفرتم بعد إيمانكم۔ والعياذ بالله، یہ کفری ہبرے شما کو۔ ہمے سببا ما شما را باز نصیحت کنے۔ باز مردم ہنچیں کیسہ کاری مردما کندینی، چہ قرآن ءَ کہ ہنچیں کیسہ کاراں، قرآن ءَ چو گوشتہ مردماں کندینی، یا رسول اللہ چو گوشتہ مردماں کندینی۔ فباید چے نکتہ لطیفہ چہ قرآن ءَ مبی، چہ رسول اللہ سنت ءَ مبی۔ باید چے لطیفہ، یعنی قرآن تعظیم لوٹی، سنت رسول اللہ تعظیم لوٹی، ہنچو عالم باید تعظیم لوٹاں، توقیر لوٹاں۔ فیہ مسئلہ مہمیں مسئلہ ہاں۔ فرندا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمے راہ روگایاں۔ چہ نزدیک آتک مدینہ یا، مدینہ نزدیک آتک، مدینہ نزدیک بی رسول اللہ بے انداز خوشی دل توکا آتک۔ گوشتی، هذه طابة، یہ مدینہ یہ طیبیں ملک، وشیں ملک، هذه طابة۔ وت ہشتری زیتر، یعنی زیتری راہ دا بل زیتر رسی۔ جبل احد دی، گوشت، هذا جبل أحد يحبنا ونحبه۔ یہ جب کوہ احد، یہ کوہ احد مارا دوست داری، ما کوہ احدا دوست دارے۔ خوشحال بی رسول اللہ صلی اللہ علیہ وسلم مدینہ آتک رسے۔ رند ہم دا مدینہ نزدیک آتک، گوشت رسول اللہ صلی اللہ علیہ وسلم، إن بالمدينة رجالا، إن بالمدينة رجالا ما سرنا مسيرا ولا قطعنا واديا إلا كانوا معنا شركونا الأجر حبسهم العذر۔ اشی معنی یہ حدیث عظیمی حدیث یہ۔ رسول اللہ آتک نزدیک مدینہ رسیت، لوٹی مدینہ داخل بی، گوشی مدینہ توکا ہنچیں مردم بیتگاں۔ نہ، ما چہ شما دراتکگیں یہ جہادا، انچو راہ شتگیں، یہ تکلیفیا، ناراحتیا، گرمیا، یہ جنگ جہاد انچو وقت نشتگیں، انچو مردم مسلمان بیتہ، انچو مردم جزیہ قبول کتہ، یہ بلاد اسلامی بلاد درو فتوحات بیتہ، اسلامی ملک بیتہ۔ ایشاں ہمینچو مارا شمارا ثواب رستہ، ہمیں مدینہ مردم مدینہ نشتگہ، ہمینچو ثواب رستہ، ہمیں سببا معذور تہ نیاتکہ مئے گوما۔ ہمیں وہدے آتکہ مارا، یا رسول اللہ، مارا ہمراہ کنے، ما گوما ہچی نیستے، واپس شتہ لوگا گریوگا لگتہ۔ حبسهم العذر، ہمیں مردم عذرا، عذر بیتہ، شرعی عذر بیتہ، لنگ بیتگاں، کور بیتگاں، یا ہمیں ہچ رسول اللہ جوست کو، گوشت رسول اللہ خلاص گیشتر نیستے۔ ہمیں وہدی واپس شتہ، گوشتی، یہ مردم کامل ہمینچو ثواب مارا شمارا رستہ، ہمینچو ثواب آیاں رستہ۔ فیشی معنی ہر انسان یک نیکی کار بکہ، رد یہ نیکی کارا متونی بکہ، عذرے بہ بی، سببے بہ بی، اللہ سبحانہ و تعالی ہمان یکیں درجہ یا ہمان یکیں ثواب اللہ سبحانہ و تعالی داتے۔ فآتک مدینہ رسیت، ہنچو مدینہ رسیت، ثنیت الوداع، مدینہ مردم درو دراتکا اشکتا، پیداگا چوکا جنینا مردما لوٹا استقبال کنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ یہ ساعت حدیث آتکا روایت ابن ہشام، نمکہ ہنچو رسول اللہ ہم وہدی چہ مکہ آتکا مدینہ یا مردما ہمیں نشید وانتا، یہ جاگہ، یہ اگہ یہ معنی اکید گیشترے، ہمیں چوک درو دراتکا رسول اللہ استقبال کو چہ جنگ تبوکا، تقریباً 2 ماہ گیش رسول اللہ صلی اللہ علیہ وسلم چہ آئی شو پدا واپس آتک، شاہ استقبال کو زہیر بیتے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، گوشتے: طلع البدر علینا من ثنیات الوداع، وجب الشکر علینا ما دعا للہ داع، ایھا المبعوث فینا جئت بالامر المطاع، جئت شرفت المدینہ، مرحبا یا خیر داع۔ ہنچو استقبال کو ہمیں چوکاں گل تا، خوش تا، ہمیں شعر جا گو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمراہ۔ رسول اللہ آتک وت ہشترا، چہ لوت لوگا نشو، سنت بیتا رسول اللہ ہر بہ سفری آتکا اول برا شتا مسیتا، مان بی مسیتا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دو رکعتی وانت، رندا نشت مسیتا، مردم ہنی ہر کس رنبی ریچی مدینہ مردم کایا رسول اللہ کرا، ہر کس وت قصہ وت ہبر گوشی۔ انشاءاللہ دیم حلقہ یا بیان کنیں چے بیتا قصہ۔ واللہ تعالی اعلم۔ وصلى الله على محمد وعلى آله وصحبه وبارك وسلم.